پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە كەسكىن جەننەتكە كىرىدىغانلىقى ئالدىن بېشارەت بېرىلگەن 10 نەپەر ساھابە بار ئىدى. ئۇلار بىلگىنىمىزدەك تۆت خەلىپە باشلىق، بۇرۇن ئىسلامغا كىرگەن، ئۆزىنى ئىسلامغا ئاتىغان پىداكار ساھابىلار ئىدى. ئۇلاردىن كېيىن ھېچكىمنىڭ كەسكىن جەننەتكە كىرىدىغانلىقى مۇئەييەن شەكىلدە ئىسمى بىلەن بېشارەت بېرىلمىگەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەلۇم سۈپەتلەرنى بېرىپ، شۇ سۈپەت بىلەن سۈپەتلەنگۈچىلەرنى جەننەتكە كىرىدىغانلىقى بىلەن بېشارەت بەرگەن. ئۇنداقتا پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەن سۈپەتتىكى كىشىلەر كىملەر؟ ئۇلار بۈگۈنكى دەۋرىمىزدە تېپىلامدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن كىشىلەرنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: بدأ الإسلام غريبا وسيعود كما بدأ فطوبى للغرباء، فطوبى للغرباء، فطوبى للغرباء. ئىسلام غېرىب ھالەتتە باشلاندى. يەنى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام تۇنجى ئىسلامنى ئېلىپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭغا ئەگەشكەن كىشىلەر ناھايىتى ئاز. شۇ ئەگەشكەن كىشىلەر مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن ناھايىتى كۆپ ئەزىيەتلەرگە ۋە كۈلپەتلەرگە ئۇچراپ، غېرىب ھالەتتە باشلانغان. وسيعود كما بدأ. خۇددى يېڭىدا باشلانغان ۋاقتىدا ئىسلامغا ئاز كىشىلەر ئەگەشكەنگە ئوخشاش، قىيامەت يېقىنلاشقان ۋاقتىدىمۇ ناھايىتى ئاز كىشىلەر ئىسلامغا ئەگىشىدۇ. خۇددى يېڭىدا باشلانغان ۋاقتىدا شۇ ئاز كىشىلەر نۇرغۇنلىغان ئەزىيەت، كۈلپەتلەرگە ئۇچرىغانغا ئوخشاش، قىيامەت يېقىنلاشقان ۋاقتىدىمۇ شۇ ئازغىنە كىشىلەر نۇرغۇنلىغان ئەزىيەت ۋە كۈلپەتلەرگە ئۇچرايدۇ. فطوبى للغرباء، ئەنە شۇ كۈلپەتلەرگە ئۇچرىغان، ئەنە شۇ ئازغىنە كىشىلەرگە جەننەت بىلەن بېشارەت بولسۇن دەيدۇ. دېمەك، جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن كىشىلەر غېرىبلەر. ئۇنداقتا غېرىبلەر كىملەر؟ ساھابىلەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن: «ئەي رەسۇلۇللا، من هم الغرباء؟ غېرىبلەر كىملەر؟» دەپ سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشىمىغان ھەدىستە غېرىبلەرنىڭ بىر قانچە سۈپەتلىرىنى بايان قىلدى. ئۇ ھەدىسلەرنىڭ بىرىدە: الفرارون بدينهم، غېرىبلەر دىنىنى ئېلىپ قاچقانلار دەيدۇ. يەنى ھەممە ئادەم ئىسلامدىن سوغۇپ، كەينىگە چېكىنگەن ۋاقتىدا ئىسلام دىنىغا مەھكەم ئېسىلىپ، چىڭ يېپىشىپ تۇرۇپ، ئۇلارنىڭ ئازدۇرۇشىدىن دىننى ئېلىپ قاچقانلار ۋە دىننى ساقلاپ قالغانلار دەيدۇ. قانچە مالامەت، ئەيىبلەش ۋە تۆھمەتلەرگە ئۇچرىسىمۇ، كۆز ئالدىدا ئاللاھنىڭ رازىلىقىدىن باشقىنى قويمىغان كىشىلەر ئەنە شۇلار غېرىبلەر. چۈنكى غېرىبلەر ماڭغان يولىدا كىشىلەرنىڭ كۆپ ياكى ئازلىقى، كىشىلەرنىڭ ئۇنىڭ قىلغان ئىشىنى قوللىشى ياكى قوللىماسلىقىغا قارىمايدۇ. ئۇ پەقەت قىلغان ئىشىدىن ئاللاھ رازى بولامدۇ يوق، ماڭغان يولۇم قۇرئان ھەدىسكە ئۇيغۇنمۇ يوق، بۇنىڭغىلا قارايدۇ. ھەر خىل زەھەرلىك پىكىرلەر سەۋەبلىك كىشىلەر ئەمدى بولدى ئىسلام دەۋەرمەيلى دەپ ئىسلامنىڭ ئۇلارنى قۇتقۇزالايدىغانلىقىدىن ئۈمىد ئۈزگەن ۋاقتىدا، ئىسلام مېنىڭ بىردىنبىر نىجاتلىق يولۇم، مانا مەن يالغۇز قالساممۇ ئىسلام خىزمەتكارى بولىمەن دەپ يولغا چىققانلار ئەنە شۇلار غېرىبلەر. چۈنكى ئۇلار باشقىلار تەرىپىدىن ئەيىبلىنىدۇ، چەتكە قېقىلىدۇ. تەقۋادارلىق، دىندارلىق ھۆرمەتكە سازاۋەر بولغان ۋاقتىدا ھەممە ئادەمنىڭ تەقۋا بولغۇسى، دىندار بولغۇسى كېلىدۇ. ئەمما دىندارلىق كەمسىتىلگەندە، بۇ دەۋردە دىن ئوقۇپ نېمە ئىش قىلىدۇ دەپ، رەسۇلۇللاھنىڭ ئىزباسارى بولۇش كەمسىتىلگەن دەۋردە بۇ يولدا پەقەت غېرىبلارلا قالىدۇ. ھىجابسىز ئاياللار ئىچىدە ئۆزىنى يېتىم، يالغۇز ھېس قىلغان، ھەتتا ھىجابلىرى سەۋەبلىك كەمسىتىشلەرگە ئۇچرىغان ئاياللار ئەنە شۇلار غېرىبلەر. باشقىلار مۇھەببەتلىشىپ، ئويناپ يۈرۈپ، ئويۇن تاماشاغا غەرق بولغاندا، ئۆزىنى ھەر خىل بۇزۇقچىلىق ۋە ھارامدىن يىراق تۇتقان ياشلار ئەنە شۇلار غېرىبلەر. كىشىلەرنىڭ قەلبىنى مال-دۇنيا قاپلىۋالغاندا، قەلبىنى ئاللاھنىڭ زىكرى ۋە ئىسلام بىلەن ئارام تاپقۇزغانلار ئەنە شۇلار غېرىبلەر. پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىنى چىڭ تۇتقانلىقى ئۈچۈن ئەيىبلىنىپ، بۇ سۈننەت ئىش تۇرسا نېمانچە چىڭ ئېسىلىۋالىسەن دەپ ئەيىبلەنگەن، چەتكە قېقىلغان كىشىلەر ئەنە شۇلار غېرىبلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە غېرىبلارنىڭ سۈپىتىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: الذين يصلحون ما أفسد الناس من سنتي. كىشىلەردىن مېنىڭ سۈننىتىمدىن بۇزغانلىرىنى ئوڭشايدىغان، ئىسلاھ قىلىدىغان كىشىلەر دەيدۇ. يەنى كىشىلەر بۇ سۈننەت دەپ ئەمەل قىلمىغان ۋاقتىدا، بۇ سۈننەتتە بۇنچە چىڭ تۇرمىساقمۇ بولىدۇ دەپ سۈننەتنى تاشلىغان ۋاقتىدا، سۈننەتتە چىڭ تۇرۇپ، سۈننەتكە مەھكەم ئېسىلغان كىشىلەر ئەنە شۇلار غېرىبلەر. باشقىلار ھىجابلىرىدىن خۇدۈكسىرەپ چېكىنىشكە باشلىغاندا، مۇھەببەتلىشىش مودىغا ئايلانغاندا، قانچە سىقىلسىمۇ، قانچە بېسىمغا ئۇچرىسىمۇ، قانداق قىلسام رەسۇلۇللاھنىڭ ئاياللىرىدەك بولىمەنكى دەپ ھىجاب ۋە ئىپپەتلىرىدە مۇستەھكەم تۇرغان ئايال-قىزلىرىمىز ئەنە شۇلار غېرىبلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە غېرىبلارنى سۈپەتلەپ، غېرىبلار ناچار كۆپ كىشىلەر ئارىسىدىكى ئاز سالىھ كىشىلەر دەيدۇ. غېرىبلەرگە نېمىشقا جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن؟ چۈنكى غېرىبلەر ھەر تەرەپتىن، روھىي ۋە ماددىي جەھەتتىن بېسىمغا ئۇچرايدۇ. بەزىدە ئۇلارغا مەدەنىيەتلىشىش نامى بىلەن ھۇجۇم قىلىنسا، بەزىدە دىن نامى بىلەن ھۇجۇم قىلىنىدۇ. بۇنداق شارائىتتا ئېتىقادىدا مۇستەھكەم تۇرۇش، كەينىگە چېكىنمەستىن چىڭ ئېسىلىپ تۇرۇش چوغنى تۇتقانغا ئوخشاش ۋە تىكەننىڭ ئۈستىدە ماڭغانغا ئوخشاش قىيىن ۋە ئازابلىق. چۈنكى ئەتراپىدىكىلەر كۈلۈپ خۇشال ياشىسا، بۇلار ئېتىقادى سەۋەبلىك چەتكە قېقىلىدۇ، خالىغان يەرلەرگە بارالمايدۇ، بەزى ياردەملەردىن مەھرۇم قالىدۇ. ئەمما شۇنچە مالامەت، شۇنچە ھۇجۇم، شۇنچە بېسىملارغا قارىماي، ئاخىرغىچە ئېتىقادىدا مۇستەھكەم تۇرىدىغان بىر بۆلەك كىشىلەر چوقۇم بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: مېنىڭ ئۈممىتىمدىن بىر بۆلەك كىشىلەر ھەقىقەت ئۈستىدە بولىدۇ. ئۇلارغا مالامەت قىلغانلار، ئۇلارغا قارشى چىققانلار ئۇلارغا ھېچقانداق زىيان سالالمايدۇ. يەنى ئۇلارنى كەينىگە چېكىندۈرەلمەيدۇ. ئۇلار قىيامەت بولغۇچە شۇنداق ھەقىقەتنىڭ ئۈستىدە بولىدۇ، دەيدۇ. ئاللاھ تائالا ھەممىمىزگە مۇستەھكەم ئىمان. ئىمان ئاتا قىلسۇن. ئىمان ئۈستىدە ياشاپ، ئىمان ئۈستىدە ۋاپات تاپقىلى نېسىپ قىلسۇن. بىزنى پەيغەمبىرىمىز جەننەت بىلەن بېشارەت بەرگەن شۇ غېرىبلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. لأجلك يا ربي نسعى بلا توان وتحلو طريق الخطر، نسير وننمو.